اینا رودن دیر مولای زمان دست کار چوب جده یاشیم باید دی اخلاقت معرفت خواهین ادن دیر خلاصه از وزن خیلی ماشی مومیست و بچه ماش پیشوا ماشی موم همین باید بخیر از هر چیز فرمان مولای زمان ثبت باید یاشین اکوه شوی ویبر و نگوگه ویتیر کار کنیم اچه سیتی ده اینور فرمان مولا تخواهیم فرمان یه گزید جازگه دیویس مردم مرد کار وامتی نکنیم از جهت ایده کار وامتی ماشته نکنم مولای زمان ماش مملکت بر آباده قل نبیرد تو نیتم فرمان مولای زمانم نشیجد و من تصدیق نچوجد کارم وامتی نشوج ماش ملک آباد نکشد ایده فهمید دیاشم باید بزونین ایده مولای زمانم فرمان چیز حکم جدید و حکم تیر کار کنم ماش مملکت کشت آباد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نورا الله نور السماوات والأرض مثلا نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتون أن يضيء ولو لم تمسسه النار نور على نور يأتي الله لنوره من يشاء ويضرب له الأمثال للناس والله بكل شيء عليم صدق الله العلي العظيم یا علی مدد ما شام یودند جماعت نوصل خسروانجام تشکیلات ترم چیز اوفیس هم ماشه جوات جام یودم فقط رئیسین مالایت رئیسین و چاسکین اکمه مالا فقط اشتراک کنین یا علی مدد مقصد عمومی تشکیلاتی که دیده متشوی مردم باید متحد شد هر رنگ مولا چلو دیده تمام باید جوی هستی و هر یک فرد هر یک که اعضای تشکیلات یه باید جماعت را خدمت کرد یه باید ولنتیوری کار کشیده دیده اونجا مولا دایم لیو تاکید کشیده وزم دیون خوش ده وزم دست خوش ده واسه جماعت را خدمت سکنه خیر مولا بزرگترین از تیرده بودم به هیچ از تیرده هیچ عاد نیست ماش مگم بگم نگفتم میده اگه بپنت تیام دلک ماش اتسن درو ایسو کم بود یکی ماشن پیدا تصوات بود از باید ماشن تی بعد ماش برادرت یخزنین یکمر رازی تساتین در دیگر مملکتین از اون جمله روسیه مزمر در دیگر مملکتین اروپا تا ترماج مو روسیه اندتی ماش برادرت یخزنین ماش رزی بزکین اینترنت عموما در ازم لپاف بیرون چیزین تماش کردیم بیرون گاپین تماش کردیم دی مثلا من جو یه نفر از همون تماش نکل کردی مسکو ماش یخبسین سلام ماش برادر سلام ترام مثلا رو زنوشا و هری کمی نتیجه یه لپخ ماش روستر ماش کسالی چیز جاکرینه دی رو گاپین سخین تودا و نفقت مثلا نمسلمان نیواف چیزه تا خیریت بلکه اسماعیل تماما با دیکوات گاپی ما ویندی مثال موجود
begin laakje getuigen voor 4 tuigen, voor begin laakje getuigen voor 4 tuigen. Je die smoilan dat je die daar zien in is daar. Misol, je misol van jamidi. Monda. Mochena, de mocher boten soorten wat dat is. Dat masko marsch amaru geschuurt tjus soort schil. Waar wefer dan aan weef cheeskinam tabrikinam die marsch amaru. Kaumio dorichu dat tiga. Waar de weefan suuran die gelabot ziet gebad in woede padi. Marsch aan focus shokan je mestan bachod marsch nee. Ik koor marsch chidan zo. Marsch suuran die zo. البته یو ممکن ای دور ای کماش ودم نبید یا ایگا ودم نبید یا من این فوکت واره ای دور فوکت این ای دور دی ایکی کود سسود یو پومیری از پومیری زی یو ایچ اگه میسول زود جد کن از پومیری ایچ زیر جد ماشم لب جد دیون وارین سکین خیدیم وار نلاکین تر خود دولت مردم ترمیوت خوانوی فرد مشاد که خوی دولتن اما وارین پومیری فرد وارین دیکوچو یه نیست بخیف ماشد یه بخیف ماشد نیست ید از مسته از چیزی چید از شراب برکتو از نوفامتو خو مذهب از بیاخلاقه از پستی معرفتی چید اگر ماش خو اخلاق تفهمم اگر ماش خو مذهب تفهمم اگر ماش درباره خودین دوسی که تفهمم دوسی که از قرآن فهمم دوسی که از حدیث فهمم فرمودن مولانا حسین گزارزم ماش هیچ چیز از دنیا در کار نیست هیچ چیز در کار نیست فقط ببینید دی از شراب برکت چیز گاپی نیست سلامین کاری است. آره میشست. اما از 2007 سال تا روزیت لاپت پاستید سود چون که لپ تشویقات ترغیبات درباره شراب برکت درباره مواد مخدر درباره دیو کاری میش یوشی میش اما از دم 50 سالگی در از جشن زرینن تا یک روزیت فقط چیزی بخارش داشت فقط قواعد بخارش داشت دی برزد مواد مخدر کار کنی. دیگه فروداری ماشین ترچیست تر غریبن دی واد سر پرو بود خویش کنین دی وادی غریبن دی یویف دولت نیست یو دیگر مردمی دولت واد این تنم تاسی تیکازی دین تاتیت واد بود فقط فامی دی اوز مازی تاتوش مون پچید یعنی است مون دین زریوتین است از خوزریوتین مال نسین پدو دیم واد بیشترین ویفین از خوزریوتین رنوش پدو دام اکنور روزن ماش پروگرامای انرژی دی поддержка детей мигрантов. Программа энергии ди вив поддержка к нам. Он ки вадин вив дор на миз вадин зенда, ама вадин тистар Москов, барой чизен тар Москов тиц. Вив чидан месол вив сатарне положение паско, вадин тистар месол чид, вадин система ко шароб березин, багайра шароб беректа тичиз гавифан корнис, мамкин вен лакинет, мамига гин вен лакинет, вамига гин вен лакин. Ед нис тарахлок, ед тарахлок нис маш боят башан фамёнам хомардумар. ماش باشن خمردم فهمیدم میدی یه ماش اخلاق نیست یه اخلاق غیر مسلمان اگر سکنی ما خوپیستر خو مذهب کنید خوپیستر خیمه مزمن کنید خوپیستر خیمه مزمن هم ماشود نجات انگرود خوپیست هم از خیمه مزمن گردید ماشن تشگه پوند زیوتیگه نیست یه قیم نیست یه اوسیم کور اخلاق یه دستو و بستا پیتو مثال لوه میدی اون یلتون نیست اونرتون نیست اما اخلاق باطن بود. اگر انسان خوی حساب کنه، خبرو دارد یختنی ند ایده خویف کنه میگی، خویست در خوی میزمون کنه. تری جوگا ماغلی. ارو دیگه 130 سال تا перу армаш мульк є англічанієт. Юєта старафи хитові. Лапим, где осио фокат винч. Вадху китоба не виш нала гузом коли осио винтата. Где и казме мардуми де ар вахун хувнун лихун ишкошин. Yani ikvada de dar soile panj negi tsakinin. Nala azdiv mardum bide jijora sanvinch. Daden igdis olor. Nala insunin. Atikidin sun cheese manum rid. Insun yani Вичай цеюст, то нисбат бава делган бе.
رو منت نقل مرشود ده مبوب پرواز دیده کشلوقه به بستان سود خو رو اوقات خیدوند خو پوچر دلور سر بدشید سفان کوچس استیره تستگوویچ ترپون یستو نیست اگر ترپون سوید ماشال نیستم لاکی فروت خو ماشته قطعت نیستم ماش اوقات خید استونین اندین مخصوصیت پولی لاک شد بعد استونین فوق در تگو استونین سیستین تیر استونین تیستین تگو که وقت شلوقن سر ویوندین یو گرداک شد یو این پول لاک شد ایده را گذرت نگیست ای کمان یو در یو و موسپون کشت ای کار چیزین سلاک شد وارد زیخته و دونجت ولگین لاک شد دانوی مبین ذلكم تسوت مستفيدين عم تسوينت شاركت ببين سلومت بقت تشود أبو بسلوم بعد ذو شوطت ببينت وود سلوم بقت تشود بعد ما ذورت ببينت تجا وود سلوم تشود فيجات ببينت وود بقت سلوم تشود إكبيو ودام قته إذا يلاك فكر ما كشتده تدفشتين تدزلك تبي ورمات نكنه سلوم بقت نكنه دونجات ماش وقتان يد شصل تربيرويك بجولكم السبب اكو مستفيدين ماشان خوكال بخيزان خمبين دونجات وادين صول ديدا اسيدات فامين هرچيز قابز بيفتسيات يد ماشا لب قمت باوغد قبولا ميچود درسا ماس بيفتوغد مدلكين دين تخدم فكثين زي ديجار اجا امسولين سبت لودين كخوي لود فرود الفرود لود ياخ اجا غول ديفوت خدير ديفوت اما كاين لود يخولا كاين لود ارو بيقولنا مستفيد مثل بين بوب لود تاتين لود دون جات ما شان فكث يدس الشود ده يدك خوصورا ديف قشلوقا كوين أردم ما شان فوق ثيوي لا يشاي يقدس ناخد جدا يشاي يشزيد جا أتشج ماش مترود يب زينت يسور نستده خرمانده که قطعیت تایور نسود یه ورود از یه ورود خون کشت ملیت تایور بیفت باندی یوسی وادین ام خونچت ام نیمین سر بیف قام از بیگناه تصود تنیو یک دیگر نموین فچین تریوک ترو پروین تریوک افیونی کزن وین خود ترو وین ایکودم مردم کور کشت $1,000,000 أربعتام بوز إلى أرم مقدونجة مافت يعني إكم زمين قردا ما شاء الله كشت إذا ماش ما مرام أرم ما مرام از مقدونجة ترى قد ماش وارد أنا إذا إكزم وارم زهر دونجات زهر إكزم تريوكت أفيون إكو زهر بيدتو يكبرت بيدخل زين أكيد أيوون كشت إكو طفل أيوون كشت بس يكون دودت يكون ناني ده تريوكي بزريوت ماش سكنام يبويد ماش از ماش رسوده ودم بويد دنيون ديش ما بينت يموم أرسل ناس مريدين لوفد ده دم ما بيت ما يوسيت خريط ما كنيت ما برداريت ما تاجيت كورش دم ما كنيت ذرز دم خوان جاريت نه ماشين يدش لبط دم قطع على شده شتش قابم قمت نريدش وش فاهم بديك مي قابين مستمر سلام وستيك في بزوليكين إقواد ده ماشتا مرة متى لوفا مده إقواد سيدين لاقدم إقدم خاتس غاج تسس إقدم خاتس توزاي ميكترود سن سولاند مردينين أسخوك أخوي ورثينا كذا ميرتش أريك مردينان ترود من يخير يست
إكوادين تلوتسياتش عظام وادين مساز وطن كندا ويفقت كنين الأوقع واتي نومي لدور بادخو بناسي يارس وو ويلو يا وختر بالنيز أسخو زريوت خو بيز قردينت زريوت خير يد إكواد دبي زريوت صفا من إكواد قمة زريوت فارمين خلوان دي داك شو زريوت يخو بيز أزوي قردينتو أزوي خو بيز قردينتو وتسخلو خو بيز قردينتو ندي يورث أزوي خو بيز قردينتو كزوي تفي أسخو وطن بيز قردينتو يورث ماشام أرو برسوات أمي خايم لودي ده بنوم أرو يكوفد آخرين قسم يكور خير مستشود بنوم أرو يام شود تام يكو أروين يكت طفل تساسوش يتخير ويف دوم يكويف أروين أنت أزبط خو بيتزا قردينين أس أرو تمس خو بيتزا قردينين ماش عملودن زندگینا ماش نداشتش خب فهمیده ده ماش خالق فقط کارتر کای توجن فقط در غریب نیوشن خب یه بعد اتزرانه ده بعد یه کدام زمان سر سرک ماسون یکو طرف تو بعد ماش واهم یبا ثق فقط یبا واهم استرم سوی مالی ونا یا فلونه تو بیمدونه دیگه ملتانه ده دید ممکن آچنیز هر جون تسابه هر فقایی و فرو در حقیقت لیوینا رو نسب خطر و هی قومتی بیگونه دید آچه نیست نیستگا خدا یک و یک گونه بنده فقا جو یک و یک گونه یوت بنده فقا یوت هر جو فت عمدل سفت یا هر جو سفت بیم زندگی سود عمدل سنف یک کوده میز نبوف فنا آدمی اند دیسکای قیاس کوده چور کوده نبوف یه تر میز نواردیم نبوی غریبن دیگه ما در بورد در باره غریبی سندون نمیشید. در اینجا دلیل نال در غریبی زندگانی دیدو مهنت سکت در غریبی زندگانی حیف باشد اپسر. هیچ چیزی از غریبی نیست در عالم بتر. گر نمود شام میگردد انتظاری در بدر خوردنی خاکی وطن بباشد شاد و شکر. نان و غربت کم از آن نبود که باشد زهر ما. بعد در ارت هم فت خل یعنی خفام خو خد جودت از خو ملک داد دور. دیدون دور خیلی منده هم دلگه نبود بعد از دل چیزی نوروزان در مسکو واند ورودار یک زنین یعنی التماسی که داده اگه سورند اگه شرابت دیف سوخته چیزین چیز باز کنید یمام جعفر صادق و گفتارن لوف داده یعنی فوق گنوینند ویشید ایت شراب هر چای شراب دبروه یه گنونه یه گناه تا یه کشتت من دار برای ده یعنی ویدک میفخو خوکورین یعنی خود دینت خو مذهبن جاو آمتا اگه شراب سورن وید روز مولودن وید یعنی هر چیز انت چیز تشکیل خورد سکنید اگه من کنید صوف ما کنید چونکه گناه تا یکوی صوف سید خدای تعالی لفت ده وزن فوق وقت تمقته اتا تمیتی که کورین یعنی نیت ممکن سنست تمیت ویفت شود یعنی تمت خوب خودر بیدی تسمات وز نی. گات هفیونت نوروزندم ایسو پتفرگ تروی سپردین خو بیشتر ماش مردم یعنی ترما بونتیسا وید باز کنم. وید باز کنم یک دیگر دوست انجام آمده یعنی ماش هم تیار ساتی دیده. ماش هم دیده کم بده تا صوف هم تیار ساتی. عالی مدد لودن دستگاه گروه بچگلا انجام سیده مادن بیخده رئیسین رو محلت رئیسین تشکیلات فعولین شهر خورم اسم میبلو و بوف دجات ده ماشم بعدی کس دید قینین رو مجبور سطح دیه اتود جمعیت مسئولیت هم چو تشکیل خو فوق وقت اکمال بچگلا جام سین دستگاه از فوق بیشتر شد شهرندت پشلوک بچگلا مسخوک درا غند رشونن ترماش درو نختید کماش گروسا بچگلا یودند ارچا خو قسمان کوری نیست
ماشان سر چیز خین مسئله اینه ده در بوبت اگدم مواد مخدره ده شروب نوشه اگدادم ماش سطح زندگی پاس زده بود هرچه خو گروه خطی کورین بچگلای ماشان ود سطح نسبه روی تر سلطونش که شما می بوخت از همین چوخ سرنگ در مواد مخدر خطه مبارزای و سین از همین یک وی هم نوست با هم دسته خزینه و خون ماشان ماش کورین تر پروتین ماش دای کرود تک دیگر اندام خودوش نلوم نا ووگ از خوک درا بچگلا است رخون اندی است رو غند کچا شکوشم فقط یک جوس ای کویدی بر مفقت شکرتم مشک و وجود از یه خدای قدرتم قدرم وقتت می زمینت زمین ماش یه مولا فقط امتم یا علی مدد خیر برادرت یخزنین نروزنده ترو تلیبن خورج مملکتین دیگه تا از دل جون از جماعت نوسر خسرو خسالی میگرم جوشون بعد تمر در رو تلیبن فریپم و فوق وقتم در چیزی دیده لک مولوی زمینن فوق وقت و دستمت سویا بید روسته یکی از کاروی ماش چون مولو ناظریمون در فرمان خود 13 دکبر تاکید شده در 26 مملکت دنیای یا چیز سچوش دیدور تدوش فقط در یک ملک ماش بدخشان زمین مواد مخدر پانسوید بعد در فرمان خود لوده دم باید مموریدین ریشکان کنین روست ماش یک گروه جوانیون در خراق انجام سد خروسته محبوبت از 13 دکبر اندم خبت میز روسته یک دکورد ماش سر چوش این شول ماش در یک مخودیو را خمول کم بدخشان زمین اندم ماش این شول رو ریشکان کنم دیجاتت فرمون مالونو و زرمه ماش بوده فرمون اجرویم ماش هم خبت میز روسته در چیز اکدم شکرانه روسته نو روزند اکید کو روستا وستا خود چیز در افزید خود نتیجه در افزید فنا جوی نردوسی که دیکت سلی بین پرده در فروشت خرید دیم وستا خیر در چی به نزدیک ماش مکسمی میزین به فکرم روز یکم و دونده به ترودودین تا در تشویق ترغیب کنم ده مواد مخدر چی لب خک ضرر کلوین یک چل نپراول نتیستر بدخشون دجات ماشم به نزدیک سفر افغانستان چود روسته تر طرف هم یک دیگه پد گذار روده ده تمیت اسمویلا بوزده طرف اسمویلا را نارکوتیک بوزید گرهیم بوزید تفیون بوزید دیگه یک دی کورما که روسته بادیم ماش فهمون ده دیگه تایکید کور از طرف ماش نسوید ای تمام از خطری چه سیت ده یک ترده در و دور دیگه ما چیز کنید روسته و یک روسته بود از تما خویی کمیده برودارد یخزنین یخزنین چه برودار روسته ماش بود مثل چون سالی بینی مسلمان است ماش هم مسلمان مثل است در قطور دیگه مسلمانی نیرو دیگه مملکتین ماش بود مثل خروزان جاوا خروزان ده بو روسته گا پزارو ماش ده خصورت باز مدرس بود سالی بیمان اگزن بام دیجاتید ماش ارداید سوید دیگه مردم تر ماش شوست خب فهمید ده ماش هم کلی بیمیس مویلا ماش هم مثل مسلمان یک دیو سوخورین بود یک دیو روزینن گیر داده مطمان اگزن بام و فقط یو علی مدد مسلمانین یدید یک بار قرارم مسلمانم یدید یود از خدایم مسلمانین ده مثل روستت و قویده نماز خوید دعا کن انجا روزه مسلمان بینکن یک بار مثل خدایه یه بیچاره ده یک بار گدایه ماش میونده باید لقدت باید از فروخته کچایین هم ویسد ماش هم یلاو ورودار نه ورود مردمان کور لقد میونده از دار
ماش ورود توش بیت خوبت ارو وزد چیز جات لی ممکن تر ماش چسید خلی داد این چای داد ماشر تعلیم سویم تما ممکن نفهمید خرقن لب دیگر گونه این سا دیکنی فوق دیگه والله چیز کچایینن وی وقت رفیقین ما از ماش ورود زویر سر والله میکرایون خرقن دو پدر رئیس این دویست مظفر هر تیم رئیس خو هم نرمال نه ارو سویب کور باشان ترخیز افتردنیو دمی ایما نظر دود از بار فرق خو این ما شیرک از خلیبزا بود خو ایما ماجورو بختوار 108 ولنتیور ده فک تشریفین مولویان بود خدمت سکنین از پرو دوشنبه دیدور داخته و کزوز مسین هرم دیدورن تا اخران چسینه ارو اما سوبر بالمیچینن رئیس خو فوکا یونده دزگه و دمین ده داد رشاتر چیده اطلب باش گلای نیست ماشن به نزدیکی تا سوید لپت والله جمومت یمن تا فوک حکومت تا قیوان خود خزینه خو بعد بیاده به لپت داره و بی لپت بیده سر حتی دزگه طلب است اما دزگه التموس است اما ایده دوست خو گرگنی کام است چه سا لک مردم درون خرمنده خما کام لک ارو ماش مولو ماش جات سرخم ماش و مجبور ما کام ماش جات یا مجبور سیو در چیز فرمونه دیوان باید مولو ماری یا یک وام گمیس ماشد سلی یک خرمندگی آنور بوده ده مولو خموری در لوف ده افیون ما فرمون کده ید لپ وزمن رشینه من بعد روز بورم اینجا تو جمعه جایونه را لوف ده مموریدین افیون فرمون ای خمنه بود مجبور کنم هر چیز زگر بعد التموس خواهیم رنوخ معرفی چیده و وزم علیم شد زمان وزم از بار خرق وزم یک پدم ماش رئیس محمد بوخره تا موی زوش خموین نال ارجو تو گاب زده وید موگا بغیر ویم وز رئیس حزب سوسیال دموکرات بدخشوینن ماشن بعد وید لپ ورو یکو دوخ ماشن سواد وزم ترار میتسه توی ممکن ماش والله ورودارین یک فاندیم نیست ماش رو بوده پومیرین این پرامنیت ماش شام زورت ماش نیت خب ماشان دست نوموس و سست تامیک به نوموس هم انجود بعد این وید ورخت خب ورخت خب وودیم خب نور به سینتو ورد به سینتو ورد چیز در کیر ماش باید بکنه خوزف زنده انجاوا مویش تیو که یمال انتین تیوید خوب نون زفت کنار یه سر بلندشتی یه نوید یه چیر کنم خوزه لاک ماش مردم گردید سکیت یا یس FM رادیو کنم یگه کنم شش ماشن یگونا وید سپورت رسپوبلیکا یم والیبول ده اره کمان در رسپوبلیکا یک دو سیچه فوق بدخشونی ات به بدخشون یه زال نیست ماش واردیم لاک ریگولیار نی چمپیونات خو ولویت نگزم تو یه تصویر چمپیونات رسپوبلیکا خواهیم یکید نیست ماش اوشین دیفسین ماش خودوخ بود سینم ای درد پونده که کرم یک جو ساوام پونده که کرم سرانگ وید که به نوادم سول که به سیوز دوخ خسینم میده لک موزریوت فخر که لیدو وزم پومیره تا یه جونده منکر ما به دست پومیره وز گمین را امام تا ماش زف در وزم ردسید هم تا ماش مذهب فروخ دسید هم تماش زندگی دیده سی باوری تی کم مردم یونده چنوش یم مثل وارو لپ بزیب زندگی میوان نیست نون ماز گرده نکنیم چای بکی بس از ماش سالی ماش جماعت ماش از فقط کور تمام خبر برو از ده وس خو معرفی کنم وزم
خورسند به سدبرگ چیز شروع زنون محله نوسر خسرو دزگه اسکور کنم سوهای فرنگن خلقیت در فقط دو چیزم فهمید ورزش در فرنگن نور ماش فخر که نمیده ماش ورزشگرینن تمام جوان انجوف دو مسبوف کردو ماش فخر کنم خورسند قدر ملخ بیکف قدر دیگرین قدر ده در حقیقت ماش نوم سین در حقیقت واری ماش پاتینت ماش نیکوی وقت مسئول کت کور زن مستنه بید باور کنید ورزش تاسیو دادی گواد ماش و دمی برامت سکنید ماش خوشرویت چه سمتا چونگه ویورد خلوق بسیار دیبا بده آفرین یستینیک دست فرزندین بدخشونه ده با اورت ناموس ارجون چوین از نوم بدخشون لاد برامت کنین از نوم رسیه همو لادین بدخشونه لاد تا چیز کنین همو در خطور دیبه ویست کورینه ده مسئول ازم از نوم گنیکین گاب چدم یه مسئول اصلی ارو لب تمیزت لب چیز در بوره غاد سپیتینت چیز ماش لب فنار کارم کنور میتن دیگ دزگه ستاتیستیکا وجه پادیو دیده ده از طرف بچه پرتوی مسئول ماش غادسینه تم چون ماش کخوزنین این رسیه جوی در اوانجیف ید لب بیسه و بکور ماشا یک کور فکر کنید ماشک پادیو شروع زنون ما دوگینی کینه نما ماشکتنی سینسه هر یک اچاس که کوری او سم یو غادسین قده نور یگونا هاس نیست ده یا ناموز نکوید یا خوکال نخم بید خو یو رب خدوی تیمومی زمونر نکیخته تا تری دیگ دزگه کور کنید یک ده دون وقتن ماشن دکت فیلت فنون نفوچ یه دیو دویم مسئول از یه دید تما پوخوکن بخیخ کنید ید مسئول تما فکرت تما چیز وارده ترنگ وارده پنیدو اما اویش جویت مکون پنیدویا جویت مکونی است هر چیزی که در رسیه برابر تایو یخد یخزین تایو برابر نیو خو فکر چی دو در کور تما کنید دابور تصور کنید تما تا از رسیه ماشر چیز وید چیز تا وید تما بوید دیگ دزگه پادوی دادی تا دست ماشر تعلیم دیده ده اکاز وید تما پنیدو یندش چونم مسئول ماش فهمم ده اکم یخد نانی از رسیه یچ بنیزی دید باشن اما بغیر از دست و حرکت کنید دست چیزی پدوید ویت ده لاک ماش مثل استمت تربیت زیزم لاک ماش مثل برد زیزم خلیبم در حقیقت مالی خار وینچد مالی خوب مملکتی وینچ بعد یک تکلیف گده مسئول هر یک ماشر میسر نسود لینینگراد سانت پتربورگ وینتویر مسئول روسیه فقط وینتو راست مار مسئول چیز سوچ میسر سوچ استفاده یوسید از موزی استفاده یوسید کازویف کوچه‌ای ده ویورد پوشکین پونت توجد لیرمانت پونت توجد استفاده یوسید کازویف پونت ده مسئول از دیگر جوینه ده سایه دیت تمام مفکورا بالانگی دونجا تماتا اگر کورکونی بالان بسنسی تماتا نانسی سریع کن تماتا خوزریوت تربیت کنید یکو کورت یکو کردورت یکده ترید سچو لاکی که تمازریوت تربیت تماریودم کیکی تمار فقط توفیقتا باشانده فکر کنید مردم خدا بدخشان تر ملک شارعین دیگر لب تین بعدم لب خبردار از رفتار خجوانین اکرو در بدخشان سبیل لب هم شدش لب بینام لب هم خوک جوش خورولاد از ایچه بوزین خواه عرود فنام داخل گریت سوخا فنام شدش دی خکودکی انتر در ملک خیر بتین اتا پارلمانت نام به دنیا بید شاعرت نام به دنیا بید بزرگورت نام به دنیا بید ماش مذهبند از گفتار کلام خدا ظاهرا ماش مولای نام کانان ده بیرون و نه تا پارلمان به دنیا بید نه تا شاعر به دنیا بید نه تا بزرگ به دنیا بید عموما نسلت ملتت خلقت بیست بعدم لبخخ امید از خداوند تعالی لبده هم روز خوجون نستماخ لامید ایدی روز صفوه مولاند
فکر این صفات تمریدین فکر این بزرگوار تمریدین تو ورودار خو یخزنین تری چیز ورودار یک دیگر تری چیز بعد ماش یک دیگر دچو داخل گره هم دنچو عجب بینست مولات ماش جوز لابد از خواث امیر خلق ده یوی خوبت خوری چیزت چیدو ده نواردو خوبت خویا خدنان ده نفهمد خوبت چون ملت سخو ملکان سا ملک غیران خونه ده ویخت وقتا ایچ دون بزرگ دنیا تا ایچی ده چیدو نواردی خدا نسک تروی خوشدی ارجویا گونه گیزه جمعت مولا یا علی مدد مولا وصل معرفة وكامزم كسر جروي فرنسوري وش خوي خس جمود دك المدان كمان مثلا جمود اللي بدوته مبوف أصور سخزنين لو موسم مزات كما اللي بدو بوف لو موسم اللات مبوف اللي بدو بوف لو موسى أولاد ما اللي بدو بوف فمنور وزان تميت لو موسى سباش وجي ده ماش لب خنام لب كودا كين زيري چیزی چوش تمام قطعه تمام ماش فاهم ماش دي فرودار ماش دي فرود ماش نلو فاهم اي مر ماش نلو مده واضح زين استفودا كني خو واضح فرو بدنيم كني خو وزي خوي خست مكانهم زين فرودار مريد يمين خصلو فيد خرفتور وكردور وقفتور چیز کنید اوسن کنید روز کنید ماش مزبر ماش جماعتر ماش مولویر بدنه متانا ماسی هتیوت خچیو دکود بسر قدم اف خمولو یودی مالو ویتامین غریبن ده ای بینا اسمولارا ارجون سبت مفرد جوبی امام خطه اگه امام صفام دیگر خودت تری هر چیز دمر دکود سبت هر جو دمر دکود سبت فقط با سخن امام تبروتی هر چیز دکورت مرتسوی هر دکورت مرتسوی کان دکورت مرتسوی تمام فقط با فرمان امام دفرید التماس استمر ما کد بدنیم وزیر مرد به جماعت به سخن دانا ماسی فقط یا ولی مدد از شما دختران از شما فرزندان مهربان التماس مادرانه من طلب مادرانه من همین است که شما ناموس رفتار کردار پدر و مادر خود از همه پیش رفتار و کردار شهر خود دیار خود ولایت خود جمهوری خود را در کجایی که نباشد برم بردارید و ما از کردار نیک شما باید اخذ کنیم. یا حلی مدد بعد ده خنق لمیک چوده ده 18 زریوتم بود از ده 18 زریوتم فقط مطلعاتی معلومات دو واسم ندیو ببارم دو دتون سیدانگی چطور دیو داک چوده چطور خوب از ولا دیو چو ادا از خواتن ادتوی تما گوید که تنم دست کنیت خالقم نمونه بی اتا هزو سیت مرکا فون سیت مرکا فون سیت بچه بیت تو سیچ دیت بیت ید دیگه مملکتین ماشین بعد کنید این خداویر خوشت نبنده بسم الله الرحمن الرحیم یا علی مدد ما شام نوری که روز یک روزان جام سست فقط در اکثریت ماش رئیسین خو ماش قاضیین قاضیین جمله که یودن دگت سچ سیت اکثریت هم کخویی ماش کخویی نم نور روزان اگر جوین تنسان جاوه اکثریت فقط خلیوی ندی پوه کخویی تکروهی ما شام مثل ده بارارتیت خو نورام دایدین نخو تشکیلات ماش مثل دکورین که نام کورین و سامت اکثریت ماش کخویه یه تاکید که از روی خلیفه یودن نقل چوده رو یه دم 13 من دیگه فرمون سبد از اون جمله تاکید این چه کخویی ندی واد باید رو تربیه خود مدرستان انجین خود خودستان و تربیه زی ماش نگه نور سانجاوا میده ماش تشکیلات از ماش تشکیلات اکثریت ترده طرف تسین تر رسیه بیرون از تسین یعنی اسماش تشکیلات زوخت پولین زوخت یوردم تشکیلات میورچو وادین ستر جویدود از همین و یلاو دخو کورن بوخت وادی لاو کام دکور کنین کام دو
تشکیلات خدودت نام و رنیسینگا وقت من دیگه دست وی ولی و مدی زریوت فوق وقت زریوت یعنی ارجون دیات سرد و من فوق وقت من بخت ایمون همچون نان در زریوت ادی ما زریوتین بود مسیک دست وین هر چی اومد سر بلند سوین ماشا مسوی فقط سر بلند هر چی اومد باشان سوین ماشا مس فوق وقت سر بلند یادین لیوین دی نرو تمازریوتین آوین تمازریوتین دست باشان کور کنی ماشا فوق وقت پومیره فوق وقت ارجو تصوت وی خونی خون دود ماشام فوق وقت از خب میره ودو فخری چو از این جمله اوست خود انجام 63 سولندم همچون خواننده مسکو بود همچون استودنت مسکو بود لنینگراد میسوز بود 87 سولند کورسم ترم خیل همچون رو خو ومیک ده خو رفتورت کردور پو میره قطع خو پوخو کند انجام اوسم خو پوخو بدال نچو یک ارجو آدم تبد و اخلاق فوق وقت بترتیب تبد یا فوق وقت بترتیب ماجریوتی مسیک دست گوی ولی بامدی تما خو ترتیب انجید خو مذهب فهمید مار نسی تسخیدی تمید چای یکت کردور دی واترم یک جو تسین خلی و ایماد یخونان دی دست خو بعد یک بخونان دی ما بود خو ترتیب فهمید نه یک جو بینه دی نه خود نه فهمید دی ارچی پومیر چی نیست ماشان صح ماشام یکم هم مسخفام تدی تخوی ترکا طرف تا مردینا ترکا طرف اما اون روزان دست نقل کنی ندی بعد یخوینان دخو بعد از دیدگید بعد کورسی خو بعد از دخو زلیوت پتیدوی نانر لپثای یا ید مذهب هم مثل لپثای ماشان ید تامر پروکر وقت تان جابه دی جاتین فرورین زموناچو ید دی کور جاد ید ماشان نبود ید ازورو ممکن است میلیونو نفر اندگایی پیزو سسد و مرمسی دایی بود و میمس رد معرکه فهم یک کور یک بود این ماشین از روی مذهب است این نه اینکه مذهب قطعه تا تو حتی ده تکنیس که چیزی مزامینه به قطعه انجامه این عیب روزو نودی و مرتی کد عاقبتی اوز کد عاقبتی کور مریوده ماش زریوتی التماس اسمی فوق وقت خو اخلاق خو ترتیب خو انتظام فوق وقت فهمینا همچون خنانی که فکر کنی نینی کومیری و نه خنانی ماره نیست التماس اسمی هر جا صویه از خوبرخشان تو ماره نیست بلبل میگون از میگلستان تو ماره نیست از در چندت از و نمکدن ده خود نمک تا آخرین نفس از و نمکدن تو ماره نیست شکر گویم زندگی رو با همه نیک و بدش شکر گویم زندگی رو با آمد و ناآمدش البته ما شکرگزار زندگی خوشبختانه هستیم و نهایتاً از یزدان پاک سپاسگزاریم که به انسان حیات می بخشد و معلوم است که زن این چشمه خوشنشانده انسان است و به عالم هستی اون طفلکانی که به دنیا می آیند البته مقام و منزلت زن مادر در وجود آوردن آنها نهایتاً بزرگ است و خوشبختی مادران بانوان هست که آنها طفلکان خودسال را به عرض وجود به هستی قدم می‌نهند و آن طفلکان هم در دل امید و آرزوهای نهایت بسیاری را دارند که کلان شده خوانده صاحب علم و معرفت شده به جامعه خدمت می‌رسانند ولیکن وقتای آخر مشاهده های به حال میرسند که جان دختران ما برخی از طفلکان رو در سری راه یعنی تقدیری با تقدیر آنها بی‌پروایی ظاهر نموده آنها رو در سری راه میمانند و ویلای و حیران میمانند و چرا که این حالت ننگین آنها سنگین آنها از روی انصاف هم نیست ما باید مادران بانوان با کوشش بخرج دهیم که اون جان دخترانی که آینده مادر می شوند باید طفلکان خود را کودکان خود را طوری به وی رسانند که آنها انسان کامل دوران انسان کامل جامعه گردند مادرم میروم از پیش تو من
به دفاعی شرف و شان وطن میروم تا که زره پیشم من در رهی فتح و ظفر پیشم من خبر آمد که به تاراج چمن باز کرده پر خود زاغ و زغن مادرم در سر خشم و غضبم به سری گرم و همی غرق تبم میپرم سوی فضا مثل عقاب تا کنم زاغ سیاه را دریا سنگم و آهنم و پیلادم سپری مملکتی آزادم بسم الله الرحمن الرحیم یا علی مدد که دماج برادر اگدیو گاپین تا تمانیوتین تمرچه چود اگدیو خوکین است تمرچه چوز مس ترمی ولالش سام خو فکرین خو چین دوست درمی گاپین تلوین چیز کنم راسته گاپ تمر دزگه است تمر دزگه مثل طلباتین چی دو ما شرط از یه طرف مثل از خوبتم در ده ملک وش فهم آمده تمر تری کورچی چه ماشاءالله لپاف کین تمر تراینو نگروس که و اکی دپستانو که تمر گرگنو خاطر ماشاءالله فقط تله یه زبط یه مذهبت یه ورودم ماش تله به غیر راستی گپ فنا کور کنامتا اما کو در کورچه مولو تله بده یکم کو اتیوچه ماشن در پشتی نیست کو بسات در کورچه مود که تمانیو تا تاسیس تمر یکم اتیود با تمام بید ما سرهم ده خودرات غندت لشونتی فقط هم یه مرید مولو و دویم گپ از اقدام را که مانویت ماش برادر تلید اقداد کورین ده تلوین داد ماش مزبر ام بدخشونند ام از را تلوین زفردیل بدخشون تلوین ماش مذهب خو ماش ملت خو ماش ناموس در تلوین خطر سه داد فقط دیو از ماش بیده فهمیده بود که تکرار آمد که شراب اساس شراب برشت این ماش سنت نیست بعد از و مواد مخدره خطه ارا تجارت و تجدید و کورین سه یک دیو چیزین قطعه ماشنه شف برکت دیتود نسود و اید مو سخنیست ارا سخن پیغمبر تا اید فرمین و زرمیم که از دیو چیزین بعد ماش از خود سنت دیو زویدم دیو ارماش تاویز ارماش سنت فقط یه مقصد قطعه ماش نابود چی دو و ماش بعد نور دوسته که مردینگه خود برایم خو ارا یک دیو چیزین بعد از خود درون زویدم بعد دوی تمام ترد غریبی تا یک دیم ملک اندیچه اوزم اوز فهم آمده تمام قینده کود تراینو کود قینده ده فوکسم که هم شراب تخوام اتحاد خواهم مثل یک دم مواد مخدره خو این تمام تلوین تراینو وسیله در کود چی دو اما فوق لام ده اکی تمانیو تا ماشی ما برادر است تمام ده خوش تا شود باید مردینگه پیدا ماشن سید یک از دیو گاپین هم مثل تمیش نور از بدخشان تا ده غریبی تیز تمام توارد تزید یا باشنده ویدو یا گندگه از ماش از تمام یه التماس که در چیز گندگی تر دلاکید اره چه دید لاک مثل ماش از تمام مثل دیگه چیزه ماش المعابیت ده واد ماش مذهبت ماش ناموس مثل با میونن دیگه واد یخزنین ده مثل شوف بیلوقت از چه دین شلک چه دینت دیگه واد فرودار ده واد مثل به غونجه مثل از راتین لبداد مثل چلین چیزین خو پیوین ویفجات یک دیو سنته ماشر ماویت تا ماشر از دویت مثل چه دیت رو اسپیشالیست را دید یه باشان دکتر را دید مثل یه باشان استرایت را دید یه باشان مثل یک دیو چیزه ماشر ویت ده لاک نه که ماش استماتو ورنده سامتا ماش لاک استماتو چاله بالنده تا پتیرده تام و زیاد گفت تمام ندادم و یا علی مدد جماعت امام زمان یا علی مدد سخن چیست تمرکنم برادر درباره جوانانی که دور به یک چیز سپورت مشغول ساونه تا دی نشاوره دی چیز باز کنند خو خدمت وطن کنند خوبت فهم فدی ماشم سرنگ قینه دوره خو نوزم تیتی بزرگوار مولانا شو کریم الحسین ماش سرنگ سینت مولو بود ماش مار نیسم هر کی ماش بود پوبند جماعت خو نوام هر کی آدم بود خو نموز خوید همدیگر خامسو وقت اتفاق و فکر دست دروز که نمیده
لپو دمی اونم دی چیزا کنن عاقبت شراب خوره تا نارکوتیک دفین و رسین لویش فقط بر بدبختی ورته تا بخده آدمین خوشش تخیز نفهمن نه حرمت نه احترام وردار یخزین مولو پانت تیم ارچه اگر خوش شدی در مرحله مولو تز برکت توان تز ارچه نه یا سرگردان یا تخو پاند ترا نفرید دماش من می مسکو ونده لب خورچین اونم دی اف مگت پیوات فخر کنن ات شرمندگی تاره و پدرت و مادر ور نلفد دی اپوچ تو تر چیز کنه دایو یخزین چسم دی چیزا کور کنن الا ودمین تروس دی ده سالین تر جواد خوک وطن نفهمن چیز وقت خو مادر یک بار سخن نکنن نخیون بروک دیت تمرلو مدی غردار هر جو وف مولوت مختی و اسمرگ دسلوم بروک دیلوم مولانو شو کریم الحسین طلب پابند جماعت خانه باشید اگه وین از ماش بود ازم دیگر معلومم رخین خجنون نشکوشم ازم پاپا میرویج از فهمم سرنگ ماشم اسماعیلا بعد از دیدارم ماش اسماعیلا بدخشانه اسماعیلا یا علی مدد ارو ماشان دز زندگی بود ده روستی گپ ارو طلوع حسین ده بود دزگا دز حکومت دام زندگی جو طرف ماش دزگا نلاق شده ده هیچ ترماش داشته ماش تری چه داشتم اما اکشی جوشی نرماش فهمم از ماش چنگ مرکب ده هم زندگی چنگ قینده یکی دال پروسس گلوبالیزاسیا دال سوق چیزه خو که تخیم سه دنیا تفکر جوسا یکی تا ده زندگی ده لب تاثیر لب چیز دیور برماش ام قوت دلت ام ماز لب ده در گور برای ده اسنه بدخشان رو چیز که نسل غلاده سیک ماش همسر موز خویی که مرو از خود رو بچین ایچند دوینه پاجنا ای خویی که برده دزگا کوری میمن بود سرمشق بیب کور است این چیز بیده اول خود درصد خود چیز برجوی چیدو این چیز رو اختصاص من دنیا تفیدی شده پنت والوین دزگا تریوتر همه چیز پیونده دید ما بیده تا چوری کند رو این نقطه بیده دایی تمام خیزاش چسی حضرت حاضرموم نصیحت میکند به مواد مخدر دست نزنید به یراق دست نزنید با آدمای کم بضاعتی نیکی کنید دست یاری را رسانید در کدام گجا در کدام دولت در کدام سیاست زندگی کرده باشید سیاست هم دولت را پیش برید حضرت امام ما میرن نصیحت میکند همه جوان خوش دارم که همین نصیحت های حضرت امام بجا بیارن که برای جوان بدخشان ما همه را خوان هستم که و یا یک برادر باشن و یا دست همدیگر را بگیرن و یا اتفاق باشن باید جنجال نکنن و یا باید به علم سرگردان باشن باید و یا علم باموزن یگان معرفت یگان مدنیت از اینجا گرفته به بدخشان برن نه این که مشتزنی را یاد بگیرن هم دیگر را پس زدن حقارت کردن دیگر یا این که آدم کشی را یاد گیرن نصیحت من هم این است که ما یک جروب یک دسته باشیم که نام مردم ولایت کوهستان بدخشان ما برداریم در دوره سویتی بدخشان در اتحاد شوروی جو یکم هم میگرفت از جهت معلومات نوکی همه معلومات عالی داشتن حالی را دیده نمی شود حالی را خیلی امور هم نیست نه که دیدن نسبت به دوره شوروی حاضر کم از پس علم و دانش دویده ایستادن میآیند 10-15 سال همجا کار میکنن یکان چیزی یاد نگرفته بود کشته میروند باز یک بار از جوان التماس میکنم از فرزندای ما که علم آموزن ادب آموزن تاریخ و فلسفه را آموزن به قدر گذشتگان خود رسن چه سام یک ماش هر قدم زندگی ده فقط یادم مولانا و زندگی هر قدم حتی و سیاست و فرمانینی مثل ماشد حکمونای من باید دید خیلی تا چه؟
یعنی که ماش بفرمونی نتوی سیاست تا و پروگرامی قطی کورت کنم ماش یکی از مردم پیشرفتاتا نرو درباره نرو مثلا دیوام ده علمت معرفت دویمی جت شچت در مورد علم معرفت دوره سویتن دیگه مثل ماشن جویا کمان جولت یعنی از جهت معلومات نوکه شورا به دوره بدخشان کویت بدخشان جو یکم اینو میکنه درست فهمت تو ما دین جو یکم شش تو مقصد یعنی که چیز باید چی دو در کویت شش مس باید مکتب اینن باشن خوی باشن هنر خود بری هرو کامپیوتر دیوین خوی هرو شش مس باید تکنیک یا وزر زمان که لبدشنوسوی پیدو درست است در خارجا خب پوند بریم اونان در خارجا خب پوند بریم درست زیوس خب پوند زیوس خب پوند لبده بیشتی دیوه درست انگلیا چانی زیو دیوینه انگلیسی زبون دنیاوی اونان زبون دنیاوی است خب پوند انگلیسی وروسه فرانسوزه هر شکر مولورتان فنام مسئله این رو سوایین مثلا نیو ماش مردم یک ده تحت ده توجیک زفام پوگیر زفام وروسی زفام انگلیسی مش میدورد جلی فهم تتا اما مثل ویلا دوین این شولای رحمان است خدوی امامی گفتنش روس سینونای یعنی که تو خویش کنیده مات یوشی دویمت پیش رفت یا علی مدد سلام علیک برودرم خودرم زسن و دخترم منو تمخ با اوک نصیحت اکما غریبی تیو غدوک تمخ باید زفری نید فری خزب مخون اوک مذهبی فری تا عادی یوگیت شغنون روشونت شکوشمت تو سردی بعضی قشلاق‌های مرغوبت مخون جکو کم مذهب تمخ باید اگزی نیده و اگزی خزب زد تمخ گول فخر کنون تمخ رنزاد بودی از فیلم زد تمخ مخون اگزی آدمانی کمتر سرقارت بد جب همه باید آدم خیلی پس نسو آدم اکما غریبی تو غدو کاری کنو خیتات نونوی فکر اوندو اک شکرت کنون زد تمخ تو دو غریبی شکر زد تمخی بو سومده سومسه و اون دو خیروزی بگذرانند اما اگزی زب خشون زد تمخ خوب جنجول کلو کرد کسی زاوک مخ تاتنون فای خواشون زد پس اون زاوک روزده بوک مردان آقادت مخ خواست های فلانیون دیدو که تای بیمدانی کسل شدو که ترو اگدون اتیوت سر کنب زود بود اگما غریبی اگما وطنی مردم افتی آقادو که تمخ خوب چیز خبازونده او کسبت کار یک سب اسبابا تکنولوژیا یکم وزیر زمان فای ترقی کلوب تمخ باید اگدان افتخسر کنب بجای وانزا جنجال کنب بلده افتخسر کنب او چیز شف خبا اصلا فایده کنب خویش کنم مقده مصر شیر تنقوک شکوشمیز وکن سین مشتوک در بوره یوشو اما شیر کتا اما در بوره یوشو گروز فول بندک سی یوشو پرن وینم مست تلست نور یمون پیر پشرنست ایف کوچنی بیچاره خیزاد بود گل آواره اقهونی مردینو مسوینم و ناموست بجیگر ای فکر فقط پیر زندگی از سنک ناموسی هم دیگر اپخشم تی ای فریگی قبط پتر نسم اپخشم تی جنجال راستی زفشم ملال میگوید که زمانه دیگر شده ما هم دیگر گشتیم همین بین خلق یاگد و بین خلق پامیر حقیقتا یک رشته که امید آینده هست موجود است باید که بین همینا دوستی که این اصلا عنعنوی بود از قدیم بین اینا دوستی بود همین باید که از بین نرود
از بین نرود، همدیگر را شناسند، سلام علیک داشته باشند. رفت آمد مناسبت ها باید که بین هم یک وسیله درسته بگیرند. در حیات و در تاریخ اسماعیلیان قشلاق یا گید خوشبختترین نسل، خوشبختترین اولاد، خوشبختترین اشخاص ما هستیم. زیرا پدر و بابایان و جد و اجداد ما قرنهای زیاد در آرزوی دیدار مولای زمان بودند و با آن مشرف نشدند. اقبال ما بلندی کرد، بخت ما بسیار بلندی کرد که در حیات خود بر عالم ظاهر ما با امام زمان آخری کردیم، با امام زمان ملاقات کردیم. با آن که باطناً امام زمان دائم با ما بود، باز هم ظاهراً نبودنش در ما یک نقصی بود و بسیار باعث خوشبختی است که و دیدار امام زمان مشرف گشتیم و از سایه دست مبارک امام زمان زندگی ما سال به سال، روز به روز بهتر و خوبتر شده ایستاده است. Ассаламу алейкум. Я уже знаю на 100% памирский язык. Приехала я на солнечный Памир в 1986 году. Работаю в Дом пионеров, руководителем кружка. В этом году у нас летний лагерь для детей. Небольшой поход у нас сегодня были, ездили в Гарм-Чашма. Вот по возвращению зашли, не знаю, как сказать по-русски. Озам хобат аз Калужская область, мочура, что до Панджум Солян, я штарам хейду, хошуферин хейду. Балам сец балатха, чудом верчур, хобалам, что до Шашом Солян, сентябрь месяц, там как раз уже машам сюд, шима сюд суль. Бистоси суль уже машам сюд, узама помир цаяч. Машам савите давра, цаяч, ё савите вот. Лабзур вот тарит. Мардом хоба урмат хозурат, гостеприимных. Бад хош моряч, хоба нам ност. Озам дузанда вообще туз чидам ансам. Умире куртаин. Еда. Пейт хогинин ансамда. Реклама. Цавор зерёд ман дугада дугат. Еда, ям сар залик ман. И сар хедар ризин мана что до чурум гуд рождень. Харар бе чурик динум гадечха. Якум дидур машан суд намозум сарчо хеду. Дидурам хор сиждам якум дидурам чо. Доюм дидурам дом хор пурнивчо. Саем дидурам домузам нават парусам сатар мунан хез росте гапа. Парусам дидур нават. Насиб мор насад. ایمان ما و صلوتی ما یا علی مدد مولا علی مدد هم جان ما و دولتی ما یا علی مدد مولا علی مدد هم جان ما و دولتی ما یا علی مدد مولا علی مدد نامی علی ستونی زمین زمان بود یک تو به مثال و همان زاده ای علی با حسن رو شوکتی ما یا علی مدد مولا علی مدد ایمان ما و صلوتی ما یا علی مدد مولا علی مدد هم جان ما و دولتی ما یا علی مدد مولا علی مدد یا علی مدد مولا علی مدد لب بشانگا پینی نکودش فوق لودت از خلیفان سرسون فوق از گپ امام زمین انداز و
فرمونین بین سرچو اوس چیز خویه کنم هر چیز گاپینین سبب دادین فوکی استتا اوس خویه کنم اکید ماش استودنتین فوکا تردم روسیه سخوینا ماش زریوتین ماش پاتین خو ماش رزینین خو یکم خود دینت خو مذهبت خو رفتو اچف مارنسه تما ارچین خود دینت خو مذهبت چیز بلند سکنه دیدونگا امام زمین است تما خشنوده تا تمام ماش بدخشونین هم است تما روزی بعد اکید ارجو خیتر در بوره ده خپنیدو و خو اخلاقت خو رفتورین لپلیده تا هست خویل کنم دی پنیزه ترم نگفت ماش چیز پنیدو ترم نگفت پنیزه تر با یک چیز یه اری رام که مایم پنیزه دی لک فرق وید از دیگرین اما ارجو تمام مذهبه چیز تشکیلین ساسی بکمند است خو فرمت خو چیز پنیزه لک فهمین دی تمایید بدخشونین تمایید اسم مذهبت تمایید مرید امام زمین اتا رزینین از تمایی که خویی خیلی او مم اسم رزین تر رسیه خوی اوس خویی کنم لک مرزین دست تیار خیلی حدودت نه سر بلنده ویرد خو آل بدخشون سر بلنده ویرد دست کور بده دی ای چیز فایده از وام بده دی لک یا خو خلق خدمت کرد یک نور روز داده دیم والنتیورین کل جهان انداز اندوستریون خاص پاکستان خو فوق سایه ماش خدمت سکنه لک واد مستدس که خدمت چی دو بارده Йо Али Мадат. Меня зовут Мемоншоева Насиҳат. Я аспирантка Российского университета Дружбы народов. Также получаю второе высшее образование по юридическим наукам. Как призывает наш духовный лидер, мы должны двигаться в ногу со временем, следовать своим традициям, развиваться умственно, уважать своих родителей, почитать обычаи и традиции других народов. جماعت مولا یا علی مدد اسیت شمولی اندم شکر مولا هم توجیک مذهب هم پومیره هم چلوت از کل توجیکستون هم ترمسه خود جماعت هم تشکیل داد 2007 با نام پومیر این ماشالله فخرش تو ماش خو ملت نرنیسم ماش خو مذهب نرنیسم ماش خو تاریخ نرنیسم کسام روزم دام جماعت تشکیل شوی کسام روزم ماش کوش کنم بده ماش کودکین کود اودمین دوی چیز در روی روسا وی فکرت یک پینسا علم تتقیاین اوس ده از برخوم دوین что علم действительно лап در кур Вигден сулен тарасит цехех нормо кал балансе что узм як мин помире фарзанде помир фарзанде тоджик бо дипломе сорхом тайруза что может фахре что мо мардом не талин что и касви и дви фарзанде Йо Али Мадат. Юшенат ехо их моя стада никого азамат сайдин. Хона сайд кате. Хо додат нам гапен кате. Арчизем вивделан царапуш. Ата Ига Маша без мардоме да Маша стир и чана ухт. Тегдес ка мардома. Хо менат кате. Ига вишизак, он маша спегул фама, я вишиз маш делард. Надо нарагап. Фокох дешена мата декат девар нададам. И вот салев джин авторенек, куфторенек, кирторенек. Пригдал габента маделан цавен дане вишиц. Тогда арча афроп. То дел тоза цавет. Фукат коренси.
тем более Юшина. Машан баракат баш мардома, это маждена яст. Мовло налюжна, декат гайду шайду вард, спорт арт, аро культура. И дарчис таман шапцабе, вичидо даркор. Бадига гап, яйдегар цавенам, яйдегар хорсава. Яйдегар лап мажделен яйцабе инодам дес хорсеве. Бад шайдо даркор. Кито бола кучур. Згам. Яйдегар фахр кинам, яйдегар чесам. Ясте машан фана музыканты, фана спортсмены. إذا رأيم كل ملخ بك يستس كسبت مي فاموس خورسان جمشيد فخر بيه يالي مدد خيدا نور ماشند چمپionat Moskva ترود تلفن فرودار دا فروبوتسيني يس ماشو چينيكينا تلفن دا چيز بریم باروما چو فروبوت دویم جوزو كيگا يكم جويزو نگه فروبوت شدم از فروبوت اسیوگید فوق جو بود ماشین جو و فوق وقت هر جو ماشین و ماشین سمویلین فوق جو و جو مولود است در اک مولود در روی مولود کیده و در کو سرگلاب نکید تبین بعد ما نیک میام لکه فوق وقت هر جو ماشین و ماشین نیست ناس خوب را ناس رخیونت ناس خارجی ناس خارج ناسی جو ماشام زوده تلوی مولود بدخشونی ماش مولود جو دماش تنفیق لیده تا خدوجه برکت دید اکید برکت گتا مولود تنفیق لید تا تمایوشین نگجیس خم نفر الله تسید مالوف یو عظمت یو عزوتا مولود بزرگوت تلوی خیرت برکت دیده لات ماش فرو بوزه فوق وقت مفکال بلند بده تا ماش دویت فوق فید یادید اوزم ناس خوب درات ناس که اوزم از بدخشون زوده بدخشونه موز فوق وقت دوید یادید فرو بوزه در هر چیز خدمت سوید کنامه از او خلوق تمردد خوشت خورسان بید خلوق بسیار Пожелание памирским ребятам от нас, от спортсменов, чтобы они хорошо вели себя, не занимались какими-то дурными вещами, там, наркотиками, пьянством, занимались спортом, процветали образ жизни, занимались спортом, помогали своим близким, родным. А мы, в свою очередь, будем поддерживать их. Ну, вот такие вот пожелания. سدا چیز لوم لبده ده سپورت دقت دیتا ماش دورای ده سبد دم کیرو مکتب اندام خید حسارکه تو ویگاید کلشات کلب ود با خدا ماش دو ده نانین بزوره زی ماشو مرد دست چه علامه ده مثال اوزم افتاده چورم سولنده ده چو مکتب تیور افتاده چورم سولندم در روزه خوگه چلزه بود ایده 30-35 سال سد ایوشه چه ده ایکا رکورد در مکتب نوشتن علامه ده ایچات و رکورد نواردی ده دو تا ماشم چوندم ارو ماش چوید چونده ماش بزوره استادیون ایچو ماش ارو نای ساوام جوزا ما تو بستون سارکن در تو ویگای چامر قولت مندس ورودار از دودت نان چیز خوی خبر خود زیروتین دقت دادمت لب در سپورت ماش کنامت لب چیز کنامت ده فخر کنام نوراله دستور آدمین واد مثل دا اولین استاد سپورت ود خواب بعد داد قستین گیرین ود خواب قایم قستین انجو بودیش قستین انجو عبدال بیک فوق وقت لوم دو سکت خطیا بکترده مونن سوامتا دو سکت مثال دقت دید خدا زریوتر داد دو سکت ارا خطیا به مشکنین شش فقط خی باشان دلاب دود نانین ایده انگلیست بیخته دقت دین دوی انگلیسی خوینه خی فنا خوی نو بسیار لبده باشگلای ده کچار نوین اوز خوی کنم ده داد مثال گندا ماسین ارایی چیز دم بانگ مانگ خطه حلالش ما وین چیز ما کن دقت لبده دید فقط
хейдо маш емем замёне лёде де хо зелёте тама бойгаре тама зелёт маш бад арцун цавардам юм сол машта цакихтат ветан солем цавет вен вяклем из дönga башанда даста аро сосена тишоло аро саломат зелёт цавет хай фокас армис кед фойда фокас чиз кенамат хай чиз гадлёмида шоин башан хоин машкенен دیگه توازی تری پناه بر خدا فقط تیشال و سوس و دیم زندگی تمیز بیده سودت خی خدا و جوینن ده شکر تو مام زمانی سامت اسمت قینگری امرید در ماش برادر مسکو و فوق جو تمام جوین ماش اندزگه نبود ده ماش هم مسول تری جو سیزت ده شش کامپیوتر سیز دران شرایط دران گرا چیز فقط خیدوت فقط کدیت تا ماش تر پروس آوان ایده دون گاف من Историю развития физической культуры в Горно-Бадахшанской автономной области, сколько я помню, с 1952 года и по сей день в Бадахшане самый порядочный или самый порядочные спортсмены живут в этой республике или в этом области. Начиная с 1956 года спортсмены Горно-Бадахшанской автономной области участвовали во всех волейбольной и в течение до 1956 года, пока я не уехал. В сборную республики попали с Бадахшана, хотя и Бадахшан земля маленькая, но попали за сборную республику, попали мы 4. Попал Золи Шоев попал, сам я Одинав, я попал. Холик Назаров, бывший генерал-майор, он попал, понимаете? И попал еще Султан Анайчоев. Это, между прочим, кумир мой. Многие спортсмены, такие знаменитые спортсмены, основоположники борьбы самбо в республике кто является? Абзашо Алимов является. Понимаете? Боксера возьмем. Кто боксер? Пожалуйста. Чемпионом мира стал. Вы, надеюсь, вы, может, не все его знаете. Малахбеков. Вот, пожалуйста. Uz xo'yxkini shu mash mardum fuka mashkana mash yosh bashkalayen ichiz matajan mabrezan faqat mash $1 kor. Aga mash mardum mash sakit fuka chasan levan shu mat pomir mardum fuka спортсменарам. Вай uz xo'yxkini fuka mash mardum mashkana. Особенно аз ёшин да се сарцакнам, то я всегда с пословицей россиянам да слеван. Скажи, какой ты, скажут, какой твой народ. Поэтому маш будет ходовицам тафукаджо. Чтоб маш мардум фукат да ганда куреничи накинам. Вот рядом со мной сидит Хусейн, пожалуйста, вот он. Сидит человек, который 3-кратный чемпион мира. Вот кто бы сказал бы, что я за сборную России 5 лет в высшей лиге отыграл. Я нахожусь с этого Хорогова. Мастер спорта я в волейболе. Нет в республике ни одного, ни таджика, ни узбека, никого нет такого мастера спорта. Я вот помириться, бадахшанец. Нет такого человека. Я бы пожелал бы, знаете как, нашим молодым, оставьте, пожалуйста, свои вот эти отношения с курением оставьте. С этим пьянством кончайте все, понимаете? Кончайте с морфинизмом заниматься. Занимайтесь, пожалуйста, только спортом. И всем тренерам я пожелаю только хорошего здоровья, чтобы они воспитали в духе нации, вот своей нации бадахшанов, чтобы никто не занимался нехорошими делами. Я пожелаю еще раз всем тренерам, будьте вы воспитанниками, будьте вы педагогами. Хайлубеков Гульпочо, директор специализированной детской и юношеской спортивной школы область. Хайода недомашан мамзалан тренировка тиз, аро дуймев тренировка тиз, хато тренерины
در отпуск места, отпуск خب از گلابوتی نلاد، خب از ریفکته. به پولت به چیزت مشق نگزیم به. ارو یکیش مقصد اساسی مشق که دیده اولین چمپیون اتحاد شوروی از بین ورزشگران تاجیکستان نه تا آسیا مرکزی. اولین از ارشو اولیموف ماش اندیور ماش همکاره اولین مرتبه چمپیون اتحاد شوروی شد. مسکوا تسکان در خدمت شد. بعد یک دو وقتر از سرینیاز جمهوریه ایچار چمپیون سر نبود. این ممکن چمپیون میستاد جد اما افسوس ده گشتین سام بود در چمپیونات میراس 73 سالان سر شد. دید 55 سالان علاقه چمپیون شد هم ماستر سپورت SSR. که تیاری ماشن تا بخشیدن با خاطر اولین چمپیون، اولین استاد ورزش، اولین ترینر شوسته جمهوری تاجیکستان ماشن بغیر ده رولا باشند ده فدراسیون گشتین زودو ماشن تشکیل شد. پرزیدنت دایودن خوبت کشور جون شامیروف لبخش خوش لبخش یوردم تک نگده نمود قشتین اوستا خوی که نمیده هر یک نمود قشتین سام با گشتین سنتی ملی توجیکی برای گشتین طرز آزاد است. فدراسیون تشکیل سکنم انشالله مولوجود تایفیدی مشکل بیدید. پالوانی فوق وقت از کویستونن نختی هم تمنا یوشینن دیگه ده خویش که نمیده تری چیز بیرون کارت برای از تمامی کسافت‌های وزرا زمان برای ایکودن شدملوز گرانیچه یه چار خطر سا انشالله مولوجود تایفیدی هران مولوی زمان ماشر چلوف جده دویمت خوله تمر خیدو در کور خوله خیدو در کورد کور چی دو از دل جونت ماش چی دوید بی و دا خواه صرف ماکنید وز یوشینر ارو تمنو موندکی دیده فقط در کور لبخه مهنت چی دو لبخه هنرین از خود چی دو لبخه خیدو در کور لیکن مو تمنو یوشینن جوانین است. Здравствуйте, меня зовут Адилбеков Артур Талибекович. Я с детства занимаюсь боевыми искусствами. Начинал я, конечно, с тайквондо, который является олимпийским видом, стиль ВТФ, значит, Всемирная тайквондо федерация. Потом, после поступления в Московский военный институт, я перешел на армейский рукопашный бой, а затем стал выступать по различным видам рукопашного боя. Это значит динамовский рукопашный бой и рукопашный бой спортивного стиля, армейский рукопашный бой, а потом перешел как бы на универсальный бой и на бои без правил. Выступал во многих всероссийских, международных турнирах, выступал на чемпионатах мира, являюсь двухкратным бронзовым призером чемпионатов мира 2005-2007, являюсь чемпионом Азии 2008 года, обладатель Кубка мира 2004 года по боями без правил стиль UFC, как у нас в простолюде говорится, восьмиугольник. Вот. Я, конечно, очень благодарен Айраджу Суибназарову, который вывел нас, как можно сказать, в люди, сделал из нас спортсменов. Пожелания детям Памира. Вот я уж не раз говорил, как бы, когда был еще на Памире, и здесь говорю, чтобы все от плохих привычек, чтобы плохим привычкам вообще никто не привыкал из памирцев, не только из памирцев, но и всем детям как бы рекомендую прийти в спортзал, не имеет значения какой это стиль или что. Любой вид спорта, лишь бы пришли в спортзал и позанимались спортом. Мы уже не раз это доказали, что как бы мы, памирцы, у нас есть тот дар, который поднимает нас на вершину. Мы уже с каждым днем все более и более убеждаемся в этом.
Вести здоровый образ жизни, заниматься спортом, работать, приносить пользу и себе, и семье, и родственникам, чтобы все были довольны. خايم نمود في البولم نمود ملي خلق بدخشن لفدو ينبوفت از قديم ولايم از دم أسر نوزدان ده إذا خلق كبير روسر وتسير يقدر نمود سبورت قطر يفود ماش مردم خشتوي كده چیز شو درو يقدر نمود ورزش جيب شو درو بعد أول خرجان سرسوت سرهم درزويد خو وستا وسطر قشلوقي مسوت يستن بالبلستان إن الدور ماش بلوت شتوادن در أرسای جمهوری جو یکم دوم زوخت ماش مولومس چی گفته پرزوات ماش که دی ماشم تن سالمت جسم سالمت از مواد مخدر ید سلام گیری شراب از دیف در دلیم ماش بود فوقت ارو تولورین ورزشین دلیم از صبح ندیزگ کودکی ماش پرولیکات کنم دی واده دین فوق وقت ارمه تولورین ورزش دیم Укрепляйте свое тело с помощью упражнений. Обогащайте свой ум усердным чтением. Возвышайте свои души молитвой и добродетелью. Мавлана Султан Мемоншо. Мадад, дорогие единоверцы, я очень рад вот в этот счастливейший день для нас, значит, День имамата, мы организовали такое мероприятие в таком мегаполисе. Это, конечно, очень, как бы, с одной стороны, трудный вопрос организовать вот, рабочих мигрантов в мегаполисе, с другой стороны, видите, все так рады, я в том числе вот нашел время, и тут очень интересный матч, кстати, футбол, финальный матч, и мы как бы и душой, и телом как бы радуемся и гордимся, что мы действительно исмаилиты, мы сможем, вот благодаря вот диаспорам, организациям, Даргил, Ник, Фокус и некоторые другие, они сумели организовать это, я очень рад, я очень благодарен им. И это, наверное, вот в будущем мы будем дальше идти вот по таким же как бы стопам, и это уже какая-то надежда вот в душе. И с другой стороны, я хочу отметить, что сам наш духовный лидер, как бы его высочество Гахан, подчеркнул, чтобы своим детям мы должны давать 3 вещи равноценно. Это значит спорт для тела, образование это для интеллекта и в том числе как бы религия, то есть молитва для души. Если вы будете гармонично и с хорошими намерениями воспитывать свою душу покорностью, а тело спортом, то навеки будете удостоены чести. Человек состоит из 2 начал – души и тела. Так же, как душа нуждается в духовной пище, тело тоже нуждается в здоровье и спорте. Мемоншо Карим Аль-Хусайни. یا علی مدد شکر مولا نام خدا از رحمت مولایم دویم کوبک چمپیونات نگزم با نورتا با مناسبت با تخنشینی امام زمان مولانا شاکریم الحسینی ما انجام کنم ماش فکر یک جایه فقط یک جایه خمیدیم پندیگر رو دادم خواست یوگی تن تو خوفنون خریفون خوشگوشم خفکم یه اولادت یه اجدادم ماش یه اولادت یه اجدادم ماش
فقط توزگه خمولو زمین پونت تیدو ترغجده تیخی زمینه از دفین خطر کنم شیدو مشق چیدو مشق کودکین ماشوینده خمولو پونت تیم شیدو ات مشق تر پروتیم یا حلی مدد مولا حلی مدد مولا مصطفی حلی مدد الهی با چور خیره عمر برکتی مولانا الهی ما دست دل بیغم خوبه خوشا الهی ما دولت یاد تمام دروز سفر مولانا با حرار روی سفید اربلا ارحزا از پیش پروردگار آمین الله. Сегодня я ставлю руку на плечо каждого мюрида во всем мире и благословляю каждого из вас в отдельности самой теплой и самой нежной отцовской и материнской любовью. Я молюсь за твердую веру каждого мюрида. Я молюсь за пребывание в вечном покое и упокоении душ моих мюридов, покинувших этот мир. Я молюсь, чтобы вы были избавлены от житейских невзгод, и молюсь за ваш мушкил асан. Я молюсь за воцарение согласия в ваших семьях и молюсь за ваше здоровье. И я молюсь, чтобы вы жили в мире и чтобы свет духовности освещал ваш путь.